تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 257. در این برنامه مجید نجاحی، فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و منصور نریمان قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 257 تکنه.